پدا ما میڈل ءَ شتگاں کلاہو ءَ، اودا تمپ ءَ۔ تمپ ءَ۔ میڈل ءَ ہشت دانکہ ما ہمودا ونتا۔ یعنی السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش ءُ شادان بات ئے، سکتی سوری شما ہچبر مگندات ئے۔ نیلیں آسمان جمبر مہر گوں شمئے سرا ہر وھد ءَ ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گلیں راج، پسنی تر ءُ تاب ءَ چہ پد مرچی ما اتکگاں دشت ءِ اے دمگ ءَ، اے دمگ ءَ کہ ما شمارا نوں پیش دارگ ءَ ایں یا کہ ما حاجی عثمان اے سبدان ایریا ءَ ما اوشتاتگیں۔ مارا لستیں سامان گوں، لستیں شمارا پیش داریں کمو۔ اگاں شما ادا ایشاں ما سر کنیں یک مردکارے کرا، اے لستیں راتاں۔ لستیں پدی سامان شمارا پیش داریں اودا۔ اے مارا گون ما سر کنیں اودا مردکارے کرا۔ پدا گڑا ما شما دیما چی بی چی نبی شما ہمراہداری بکنے۔ انشاءاللہ ما اودا سر بیں۔ اجا آپ پورے؟ آپ ہوا۔ ہاں، تجی نگوں؟ ہاں؟ آپ نگوں؟ ہاں بابا۔ ہاں۔ زندگی کو گپ جنا گو ہاں۔ زندہ اے جہلا چکی نہ رہا سروس ہے۔ آؤ۔ رہا سر من ہلا نہیں۔ گودا؟ ہاں۔ ترا نیت کے؟ ما نہیں۔ چکی، چکی مچار ہوتے چکی، چکی نہ رہا سروس۔ چکی است، ما مایا لاکو۔ اے دا، اے کہ شیر ہم دا لوگ نا؟ اے نے کہ جہلا جنگلی۔ ہاں، جنگل۔ راہ چو روگ ہیں۔ ما چو پیدا چو۔ ما کنارے سنٹا چے ما۔ پورا چیز ما کا کشا ما؟ وتی نام بگر۔ من نام عمران ہے۔ جی ہاں۔ من نشتگاں سبدان بلنگورا۔ پت نام منی داد رحمان ہے، حاجی داد رحمان۔ اچھا، تو اسکول ءَ چنچو وانتا؟ اے پرائمری اسکول ما وانتا سبدان ءَ پنچ ءَ دانکہ۔ پدا؟ پدا ما میڈل ءَ شتگاں کلاہو ءَ، اودا تمپ ءَ۔ تمپ ءَ۔ میڈل ءَ ہشت دانکہ ما ہمودا وانتا۔ یعنی سبدان تا کلاہو سک دور انت، تو اگاں تو بشتنے اے دیما تولگی یا شت کلاہو ءَ؟ تولگی ہمش کہ تولگی ءَ سواری ءِ ضرورت انت، دور انت کمو نا۔ کلاہو انوں مئے وتی جاگہ بوتگاں۔ جی ہمودا ہاں۔ لوگ بوتا، اسکول نزدیک بوتا ہمودا۔ تو اودا ہائی اسکول وانتا؟ اناں، مڈل۔ مڈل۔ پدا ہائی اسکول وانتا نہ وانتا؟ ہائی اسکول پدا ما کلاتک ءَ۔ مڈل ءَ چہ رند ما شتوں کلاتک ءَ۔ ہاں، اچھا، کلاتک ءَ، صحیح۔ تو پدا اتکے ادا، چو تو نہ سوچت کہ من وتی وانگ ءَ پدا جاری بکن، یعنی انٹر بکن، ایف ایس سی ءَ یا ایف اے؟ پدا ما شتوں کالج ءَ، ایشی چہ رند ما شتوں کالج ءَ تربت ءَ۔ جی ہاں۔ ایف اے ما ہمودا کالج ءَ کتا۔ بی اے نہ کتا؟ بی اے پدا رندا من گنجائش نہ بو وانگ ءِ۔ جی ہاں۔ ایف اے ءَ چہ رند گڑا من وتی وانگ ءَ الگ دا پدا۔ اچھا۔ ہمدا پدا ما کاروبار، ملک ءُ ڈگارانی سرا ہمدا کاروبار کتا۔ پتے گوما؟ ہاؤ۔ اچھا، تو انو ای بینجو کہ تئی دست کنٹا ایں، ای بینجو ءِ جنگ تو کدی سکت؟ مردمی تو دیست یا کہ ترا گوشت یا کہ تو کجا چی ای شوق چڑھت ای بینجو ءِ؟ ای شوق ہمدا ما، مطلب ما 2013 اشی شوق بوتا۔ اچھا۔ ہما ٹیم ءَ چی شروع ءَ ما گونڈی تمبورگی بنائینتا، ہمائی سرا ٹائم پاس کتا، رند پدا بینجو ما وت بنائینتا، مطلب 2014، 15 ما وت بنائینتا۔ وت مطلب پدا ہمیشی سرا سکگ شروع کتا۔ ما وتی علاقہ ءِ استاداں چہ داد اللہ، ایدگہ آدگراں، استاد داد اللہ، ما اشاں چہ متاثر بوتگیں، بینجو ءِ آواز وش بوتا اناں۔ اچھا۔ نوں ہمدا چہ من بینجو شوق بوتا۔ صحیح، صحیح۔ نوں تقریباً چنچو سال انت تو ہمے بینجو ترا گون انت شر جنگانے؟ تقریباً 11 سال بی۔ 11 سال۔ 11 سال بی ما تنیگا انگا نزانیں، مطلب کوشش کنگا ایں۔ صحیح۔ یعنی تئی سک کوشش ہمیش انت، شوق ہمیش انت کہ ما ایشی ءِ کارا بہ سکیں۔ ہاں، وہ شوق ہست انت۔ صحیح، صحیح۔ اگر کش و کرا اگر مردمے ءِ بینجو کرا بوتا یا کہ کرا بہ بی، گڑا تو تئی توکا اے وڑیں ٹیلنٹ ہستیں کہ تو آئی ءَ را بینجو ءَ را بہ بنائینے بہ دیئے یا کہ یا مردمے ءَ را نوکیں بینجو بہ بنائینے بہ دیئے؟ آؤ۔ ہاں۔ بینجو خراب بی، مطلب اسپرنگ آئیں، مطلب اے پشت اسپرنگی چیزے کپیتی خراب بی، بٹن مٹن کپی، شما بنائینے۔ ہاں۔ او نوکیں دار بی ما جوڑ کنیں۔ ہاں، نوکیں بی بینجو بنائینے۔ او کوہنیں نا ریپیئر مطلب کنیں، اے بٹنی چیزے کپیتی، ہیلپی چیزے لوٹی۔ او سوری چیزے کپی، سوراں چیرے سوری کپیتی، ما لگائینے دی۔ اے زبردست، زبردست۔ تو چو سور موراں پروگرام مروگرام کسی ترا برتا یا کہ وش شتگے سنگتانی گوں پکنک مکنکاں؟ آؤ، پکنک ما باز جتا۔ ہاں۔ پکنکاں شتگیں، سوراں شتگیں، گونڈے پروگرام جتا۔ ہاں، گلوکاران مطلب گوں ما تنکا من شتگیں گوں۔ صحیح، صحیح۔ مزنیں گلوکارانی بلے ما شتگیں، ٹائم پاس کتا۔ صحیح، صحیح۔ بلے اے وڑیں سازے مئے ہمے چاروک کہ ترا چارگانا کجام بھی در ملکا یا کہ پاکستان توکا ہما ساز کہ تو ایشی سرا مدام گنگنائینے، نندے، ٹیم ٹیمی پاس کنے۔ آؤ۔ یک دو ساز باریں مئے ہمے چاروکانی گوشانی کرا گوازیں۔ آؤ۔ شروع ما نورکان سازی بوتا، نورکان بزنجو ہمیشی سرا ما سکتا، ہمے سازا کم جناں۔ جی آؤ۔ پدا نوداں تبے گوارے۔ زبردست، زبردست۔ زبردست، زبردست، زبردست۔ اگر کسی بلوٹی کہ ما بینجوی بنائینی یا کہ من بینجو ضرورت ہے، گڑا تو آئی ءَ را بنائینے دیے؟ آؤ، ما بنائینے دیے بینجو۔ ہاں، اے صحیح۔ وا منا کہ دستاں اے وا دگہ استادے بنائینتا۔ جی آؤ۔ پنجگور چ ما لوٹائینتا، استاد اشرف بنائینتا۔ جی آؤ۔ ایشانی وڑا کر نہ باں، ما وڑا مطلب بنائیت کت نہ کنیں، اے مزنیں استاد ہاں۔ جی آؤ۔ بلے ما بنانے دی، وتی حساب ءَ بنانے دی۔ صحیح، صحیح۔ تو گلی راج ما ایشی نمبر ءَ پدا ادا جائیں، اگر کسی ءَ ضرورت بی بینجو بنائینگ ءَ گڑا محمد عمران کہ سبدان بلنے گورا نشتہ، گڑا شمئے واسطہ بنائینی تی، پدا حال احوال پدا گڑا ہمیں نمبر سرا بکنے۔ صحیح، صحیح۔ دومی سازا باریں کہ ہمیں سازا تو جنے بارے باریں۔ زبردست، زبردست۔